inkeenu itoophiyaaha ayuun taw eddexulam kaarmaharsite kinnok masakadhale adohtiitow tonna algeen daddosih sumcad kadhan fadhimaa garxitnu ma fadhintaay xoodh daabisaanaa bucurtama tunnal abna fadhintaa salaam kadhan fadhimam kinnok salaamah kaaduk eddetaaminnay eddey akarmanek taturtaamak karmahaddad tabankim sidoxuydimmoy koona milyani hektaar nabcurim dudna kaatek duddeluko apinusenno dikatl adraallaachu fellegaallo jiga adrigee amasegnaallo. హడక్ గాదులు అందరిన్ రాథమనకితి బాడు బాడులు అవనహనంతమల నానా ఉద్రదత నమ్మ మిలియనిక్ తకతకైతన్ హోర్ బిహతకగేసిన అంగోద ఔరితలవై హోర్ ఇల్లాన రహువావి మాన బిహసకైత మాన మరోతు మిలియన్ హడా అఫల్ దాబసిను యను సర్రకాదు లేతన్ కా బోల్ మిలియన్ హడా insha allah kaaduku wala wala ku rahaynahay kuna rasuulki la xarasuulki tuna kaaduku magaalo dhinso sax haddo oo ke la xarasi ku tara ah inaan duuritil kura ku rahayni ee kaadu daabshan ohay karma haddul gaadi haddul manan tamaki madabino haddunkiina ha sanad in aan ta ku ta tan tamaahi in kura binahi عنبه كرمه حدلو كرمه نوعدي لعينك دبها نماي الى ويسوي ديتلي ديموليت اي الى عندغر بلفناها تكيت انت تمام افر مليونيك تكهن حوردا بشنو هنماي سنه حدل نمرنا وعدي مدبينو حدل كادو تبن بينك تكهن حوردا بشنو هنماي dalniga katata tan toobo ko ya ahra fannike waani barnaamijka tunaha barsaluku ayru mooca afrika habaaruuna ditan galeetan tan aada ke fanni festival itabbi ha halad sabar gadi sagee tumana helini illegeetina hanimita fa ta festival ka tunaha ditan tan afrika habaaruuna barsaluku ayru mooca afrika habaaruuna itaban ke ke taketan hiya intan gadegeetin ta tan tan tunaha kaadu afar doqon kaadu ara halgeetime hiya afar kaadu barsaluku isii aada ka tunaha kala tan hita itabbi ka idaqteena akuku barsaluku sinni aada ka tunaha afar umataataar halta sararagu afar ligay intahay oo ay fuu hak qabal gooyay intaanatan ka tuna afar ka barabar salaatan intan sartan ay tuna kaadu caadad mid digtan intan oo wel ligay tuma hinaan ar hal ligay tuna nanimi a festival ay barsaluku art and culture for regional integration intan intan madhul gel sagay tumana hinin hiyala dowlad ka fayal hadu graahinu afrika habaaru ra tuna fayal hadu graahinu kala ka tuna afrika intinaan hin egla fayal hadu graahinu ligay tuma ka intan intan ethiopia agatti agattina ta ku kala intan afrika habaaru ayro moocaha afrika baaruuraka aaday tunah kaadu fanni inuu duntani tan taamumi intanu kelleday uta tan tan ku leegay tan anmi tar halka tunah barsaluku afar leh tan tan gabaha gale waqsi saka tunah fanni ke waane barnaamij dili sini kaayo sano ka soonay lelu hasan malaay maskadaay ku nabnu xinal
مسك هذا اللي كتبته تنتو بكويا كهسين هاسحاس تقولين إنها art and culture for regional integration إن تحتني تمر بلو أتساب القرصة كيتي معناه إن أيرومو أفريقيا بارو رادي تانجله جابوكي رواندا تنزانيا السودان كلا تني تمبارو رانك تلو كده تانجله تليه تنا إثيوبيا بحال أتساب الحمسة كيتي معناه إنها برسلوكو أفريقيا كا عادا كي تناه كادو فني فيستيفال هي أتساب كمسك الاسكير القرصة كيتي معناه إنها يلا برسلوكو عفر عادا كا تناه عرب عتني تمبرل تا فيستيفال تانجله كتيه توك بوتا كبرسلوكو عفر دوكم كا تناه تا عادا تليه إنها جبها غلي برسلوكو تناه إثيوبيا عمو هذا بحسيتني تنتا فيستيفال لا عفرت كو كلا تني تني إثيوبيا حقت كي قتينا إنك تنوكو إنك تني تني إثيوبيا حقت كي قتينا تسمعين تني تنا عادا فيستيفال لكن نحن هاي ده هدف قادو برسلوكو أيروم أفريقيا أخبار رفنا تنيه تنا برسلوكو فن متكو عادا فن تراوي تونا كادو سياسة لانجليني هم فن تراوي بسوا هانملا جايزيني هندوري آللي مي هدف هاكا قرسيني هم فيستيفال كنيه تنا إنك تهلك تونا برسلوكو إنك تني تنا أيروم أفريقيا أخبار رهوم متى إنك تنوكو تونا ها لوني هني عادا تونا كادو لوني هني كلا تني تام فن تراوي تين إنك تنوكو اللي تقول سنة هي هني فيستيفال تكو أي تهني مي كبل هستكية تمانة مي أو اللي ويمكن تنو كله ده يوه هني أمفتينا إكله تاني تنفتينا تكوفنا بينه هوي عفرك عادة وويتو إكله تاني تاني تبع عادة يمكن تنو كله ده يوه تاني تنو قد قدو أفريقيا أيرمو أفريقيا بارورة يمكن تنو كاتونها ليه تاني تنا عادة فني جلسيتي إكله ده يوسف تاني تنو قد قدو برسلكو عفرت ليه تاني تنا جباه بالوقت ساق فني كيوانة برنامج تسيدا يجنو كسوينا نلو هسنا ملاي مسكدا يكون بالوقت سينار Barcelona
مارح الجيت ما بيجرى جيت ما نهاي برسلكوا عفرك عرم عثني تان كيكت بيجركات النها فقط قدو كوا يقدر رك الله بلو بيت تانا كان إن أبو لو بيت تانا هاي إن كيت تاني تان عفر أمتاي تون لكاد إن كيت تاني تان جوج أمتاي كات النها أرد عليه تاني تان قرلا أيرو مو عهف بتاع بارو رات تان قاله تاني تانا أرت إن كالتشر فور ريجينال إنتجريشن إن تاني تاني ترولو كرسانا هي إنفستي بالا الإمو هذا كات النها تساوى بس تاني يلا تساوى لحسني هني يلا أرد عليه تاني تان قرلا جيت ما نهاي برسلكوا أدو خني هذا تطول كات النها كسونا هسمو كسونا يبني فني كي وانه برنامج لو هاي سنة مال مسك داي بنا بنا بسيط أرتي أنا أعرف أن أنا أعرف عبد الله محمد علام هاي هاي روما عه أفريقيا لا أسكار دكتو يا سكارني هنا عفايدا فيستيفالا نوعنا لا طبعا كين كبارو هدي تنجليتان أفريقيا إن كي هدي تنجليتان هادو ما نقوم على تنجليتان فيستيفالا يد مكبر سرنا لا أفريقيا كادو عاصمة تان أديسابا أسكار دك جيتنا هاي نحن كادو نني عادة نك عادة وواي توي فيستيفال عادة فيستيفال كني مسبت لا عادة كنانة كني مسبت لا afarka ka guutay ana ma yakee samar ko guutay ana ma keenin ni caada awl shakni meetehi ele takin kaadu itoobiya kin misabatalan anto itoobiya ka itoobiya haddule itoobiya kinino misabatala sakadu ma ina la sakadu geetina haddo kono afarreddo kono kaadu afarka ka keenitehi ay afarde tengille hiya duma agad ke agatina la haddulan galu sugni hawa afrika haddula roma afrika haddulu edden engelehnan عفايدا كني مسبت لا فيستيفال كادو عادة فيستيفال كني مسبت لا ما رجاني هنا ما نقول كمية هي مرة تنقل مسبت دماغ برسلين لا نعنا لا سكر دو جيتنا هاي عفردو كون كادو إيش هي نعنا لا سكر دو قولوا دو كاتي مية هي نعنا لا سكر دلا سحري فكي يا ما جب كله هما نعنا لا سكر دنو هي أنا ماي إنك كي كان عفر كادو عفر مجا شون كل مسبت لا برسلين لا دماغ برسلين لا سكر دو جيتنا هاي نين كادو عفره ميغا كاو عينو فيانا نيات ليدو قدمون انا فرح محمد عمر العشته فرح محمد هو اساكو هذا كي ابو قرعتي على فيستيفال هاي موعه بتكون تنقلت هي ما دلقيتني والله نما كوي اساكو ارمو افريكا حدل يكينيان فيستيفالتا ارمو معنا النيغريني كادوناي معويلوي ابنا نان غارو كادونا معنا معويلو نسكديا انا مساكيرو يي تا هلكا دي عاده دكون افريكا عاده دكون كادو دي اغات كا غتينا حدداي سفيني حساب كادو افريكا افريكا ارمو افريكا ما نو حدد سنه هاي وهم نهنيان والله وهو كدت تدعليه نما دماي أجدك يا جاتينا أروح سجنه هي أو يقعد هو أجدك يا جاتينا كتورني أفريقيا تيان كلينين كادونا كدر رفتو ليه هو أفريقيا هي نهي سر كادونا عالم تنعاره وهو كدر مبلغ كجيني يعني ماس أنعاره كدر رفتو ليه أنعاره أي نهي نهي نكير رجال تماتوا أي تخورها رفتو ليه أنعاره أي يعني أنا أنعاره قدم لي مكة Thank you.
مسك دلني كتاتا تبوكو احرا فني كي واني برنامج سينا كرايوسا جيت نحن نمكاتوناها مسكال سكير دي استهني انا ارا حبر سلوكو نهارسي ملاك دكتور ابي احمد ادسابا عاري ما عني بروجكت تك تك تينا ابكا ديزيني هني هي يا منغوتني تن امتا منغوتني تن عفايدا دي لا سكادو جيت انتهتني تن فانتيناي ارا حكنيي تارا حلكاتونا حساكو ايرو موعه افريكا باروركا عداكي ابو كرعتي فيستيفال اللي غير سجيتمان ايتوبيا مو هذا بحسيتني تن تا فيستيفال كاتونا ها يوغندا جيبوتي كلاتني تن ايرو مو افريكا بارودا سودان دانوكو ادي تنجله جيت انت هاي تا افايدا كاتونا برسلكو افيستيفال تا افرك كاي دوكون كاتونا ها ادي انجله جيت ما هاي دوكون كاتونا عداي عاده هواي تونا كادو عاده ما اللي ريو سكا برابر سلتني تويلولا عدد دیگر وای لی بر لی و کسوی هنیه نگود گود لی گتی نه نمی آره حال کادو اینه نه عدد دو کنی ها دویتی برابر سلیه تنه تن کاتون نه عاده فیاه تا تنه تن آب تو تا آب کمی تنه نم که آهال کاتون نه تایس تنه تن تام فوح فنا هبون و آنها هنی نمی سحسنیه آهال کاتون نه آفریکا حد دو گود گود جنگلی هنی نم رو فکنایت تن می سحسنیه نم که تا آهال کاتون نه عاده که توریزم بیروکس علیه هنی انجیفت احمد عبد القادر كاتون نها أويه أدرو أفستيبال كاتون نها أفريقيا حدو يقعد حدو لسكادو كميتين إنك حقيلا كاتون نها ركاكا حدو إنك تاني تندع ورتيد تنقله تاني تنفستيبال مسوي سكا عفرك عادة فيهونو يا أبو كرعة تدفيسونه تايسي تاني تنتامو أبونو أنا هني بسحسيني مرحبا قد جاي يبقى أحمد عبد القادر عفرك كات عادة كده وزين بيروح سعلاي إست أفريقيا حدو لسكادو هن عادة فستيبالاي آه إست أفريقيا لقي تنتهى تام بارودا مانغوم إنك itta hel tahtan agat tina adalaka ge tin tahtan badodai inna na wadi oromo ethiopia altani kenya altani kala kaatu ugane badodar kaatu ge tin tahai somali kaatuna jabuti karta somalia ethiopia nti ge tin ta afar kaatu jabuti ke eritrea ge tin ta mangom adan angale haf mangale inki agat inki bisla agat ti adalaka ge tin tahtan badodar kin sabata abaadooda aadal itatiyadeeni afal itatiyadeeni kaadu dirki kin nimis sabataha ethiopia ka fa haagida malakke aada ke tourism malaki tanna aada ke sporti malaki tanna ga haka a programa nammal sakna haral embise nihi a programa fadima heri ham biha raka ka itihan ka tahina kaadu afgani muhawahi tokin niku a programa admi igurral yakuhu afar raka ka dolata بار سلاح هنگی که حیه مکاتو کاری شی اب پروگراما افر نه نوادی افر لیه تنی تن عادا این کی ها ولیسا سیدی حامل تنی تنی تن افر عادا کادو ولیسا هنی هنی هن افر عادا دکم که عادا دگری تیتای عادا معوی کلا کادو عادا هوای تیتا بیحای کادو افر یه جدی لگین کادو ادکتنه که نیم سبته ها اب پروگراما فردیم هنگی حیه هنی فردیم بیا که هب هنی تو این نه نوادی ایست افریقا ایت تکبار سن تبادو رهیم حدود یا ویا آدا که گدای امتن کی کی امت کنی مسبتا ها اسنت ام بیسنه اه گیرا آدا که سپورتی ملکه افح حاجی ده ملکه تی ایت نگاه که ایست افریقا ادت گی انتها تی تن تابنا بادو دا ایت نگاه دو آدا فستیوال گرسیسله یانمای آویا اپروگرام تا منگو بارو را تینگلی یه میتینی هی منگو بگانی بارو را جبوتی کتا سومالی آی یوگاند آی کلا احتنی تن بارو را کاد انکی هیر کریا کار بانمی که ایر لگی تیمینی هی تو کن نکو ننو عفر را که دولتا که عفر عاده ایسی لی لگینی عفر عاده کادو سنما که تا لگین نحبانا عفرک ماعوی عفرک عاده هو ایسی تیتا کادو بحیث سهای نهی اکل گی کنی هدن انگلی ها ریفورمی که مدل دکه تنی تن تامو میخواد دینا افراد عادا که بای کلی نه افراد کادو توریزم کدای شریت گرمی تو کن نکو عادا فستیوال گرسانم این نه نوادی افراد بیا گیت نت تن عادا دیگریت تنی عادا کادو امو ایدی تنی کلا کادو بوده بیه نیه آها خوراک خورا لکه دبتر نه فستیوالو فردین تاهای هیگیل تا تنی تن سنتا افراد که حدلو کونال فیک دگه کنیان ماری ادی انگلی هنیان عادا فستیوال گذ سانمی کرارون نورا کاکای کنن کوی تو این نوادی کلی سنت نسکر دهن عادا هایرو
مدعاهاي عادة كهبيك لنا عادة أسيرجيني عادة سرتني بحكاية الجوانة عادة هو يدتي بحكاية الجوانة ها فدي ما هنجي حيا هني هي قلتا إكرارت وهدرلو أتا ما أبنش نوينا ماي توه النوادي عادة بايتا ماي أبنوسي وينك بايك هلا وينك بايتا كن نمسك بتاع أفرج هكاي دولة عادة كي توريزم بيرو كهدي سنتة عادة بكا تيأكتينا أفر عادة أسيرجيني أفر عادة دلسانا أفر عادة الكاو دد دوسب بينك بايك هلا النهبان ماي منقوم تون كتبهي منقوم كادو أبنو سانا مال كادو بني تان تامو متنيم سبتها أفرك عادة هاي رمضة عيني عادة فيستيفال جل سانا كادو إن شاء الله ها حجيلتا سانا تابين ميانا ماي بارسلوكو أفرد دكم أفرك كاي بيرو كبات بسيمه يعني منقو تاما أبغيت ما هاي منقو تاما أبغيت ما نادي أفادك موسيقي بقى سرتك هو قطنا مانكو محل بقية تمانا هاي إدي سمعنا الحرب تتا أفر أمم تأوجو غصانا مالكاردا دور دي غرق سجيه توه كنكو أفرك عادة أفرد دخلو أفر عادة كهبي ويتنا أفر عادة كادو هرق هرق لك حتبتنا كادو سرتة تني تان قدبت تيتك قد تيتا أسبان الريميك سوا كبانم كي كله كادو ميوزيك اندستري كادو تكيم فرد انتا تايم أفر آيدول ويسان انتا كو كله كادو و ابانا هين كادو تولين تباسي ستا ابو ميلا بكا كونسرت اتها كادو ميوزيك كابي وانا ابانا ميتا ما اكله يانا ماي درسي مهي أفر كادو فانا باي دو مسكتين كادو كود كي احوا كيف ممد دقا سمعت حين ميتا ما كادو اكله يانا ماي دوكي نكو أفر ريد دقنو أكاديسي مهين يانا تحدفا أرحت حاجي جماعي يانا ماي حبايبنا قاعد حبيب محمد حسن بعيد تاهي عفرك كاكا عادا كي بريزين بيلوكو عادا كي دارن قد دي دارو كريت كي دارك تري هاي يي قد جاي اسابو ايرو مو افريكا بارو رفنلا غير سنه هي عادا كي ابو قراتي فيستيفالا من الجيتيني عفرك ادو غبا حقل ما حلتا يا مرحبا قد جاي هراكا افريكا حد المستوسيني هن عادا فيستيفالا نما يتوب حد المستوس يعني هي انا كاكيتفنا عادل دغوسانه مخصوصتي هدف علوك تكتمي او اي كادو بعدي سهيني هي او موعها في كهتنيتن امتا عاداك سيت فانتارك واحد دغوسانه اباني هدف هاي او موعها في الكال يعني تن امتاك يتوب تنيتن امتا مانغومو انكم متاي سيت حيل امتك نمتاك و مري حد فانتا دوك عدد غوسانما هدف حياتي تو كما كعكو تا عدد في استبار لا عفرك كاي او لسه هينه سجي حنا بحسنه نيته تو محاي عفرك عدد دغل سرينا حد لا بليني عدد دغل لكو دغلا يا مر عدد كل دايوسني نما دكادو عفرك عاد هو وقعي تم كادو ما يبالله دايوسني ما يبالك تلمهم كيرا يوسني يا نماي إذا حيتو كادو عفركا عادم ما عقادو بحسنه دايوسنه يا نماي اللي حبوه عفر ليه تان عادة كي تريزم قد كادو بانر حدلو مستوس هايني مطبع كهب هايني لوك دايوهني يا نماي تا أفري أولا يرمع عفركا حدو المستوس يعني هن عادة في استبالة عفرها توبيا كتور ليته وفركا حدلو ليه تان عادة يتدقين ملي قلقلوه بحسنه كهاني ميته قلقلكو قحني كاني متيه يعني مثلا محي اللي معنا لا على ستجد دكتني مي دكا بتكوني متاجها وقلنا لا ضدها يعني مع فرطة اللي رايت دقول عنا نقول لا بحسنه كاني متيه يعني مثلا اللي حبوا قادو برسلوا فو عفر ركاكيا معناه بار لركاكيا
برسلك منقوه كانت عاده كانت دريفك دريف العاده برسليه ويكونوا ترسل دو حي ترسل في كده تو عاده برسليه وه قد اويا حقت حدوي افريقيا حدك المعدي ركاك حد لنا تنين ابطال من اكرار بيروح حد الماي تنين مرحبا قدام عهد وملكاك حد له كل سنه تجد سكسونه العقاده تنه هو فادك لوك سغنما اما وقت حاله ترى يك هي قدامها و عاده ركاك حد له عاده في فلغتنا مرعن معنا هاي يكها كل سنه عاده فيستيفال ركاك حدلو كون رسنكه اللي انغليان حدلو مستوي تخونه بسول عمستوتنه على لكني نميته وقت حاله حرب قدامها ومتو ويلت مسجناي فركاك قادو غبغ يخطوي نتاغا انكه عفر متا علو كيف كار حلد في تتن الكلي وهنت بحوايته نتاغا كها بيرو كل سنه تحت اقراره له عصبته نتكاد ان شاء الله هكاي تكون مستوي سنه يعني كبلن قدمه نكتة تمسكنا توم قوي فني كي وان برنامجي أحرى عادة فيستيفال فكيم كرايو سكسوني هنا يا ما حيلك سوي كسوني الكلوك سكتني من كل سنة قد جاي معك سوينام I'm gonna make it.
Sai mudai